بسم الله الرحمن الرحيم والحمد لله رب العالمين اللهم صل وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين إن شاء الله تعالى وبتوفيقه وحنك بالله بنا آيات دالباتاً إيكو إلى آيات صدن إي أفر سورة الكهف مركز أصحاب الكهف كذلك كما أنمنا وأحيينا وبعثنا يان أعصرنا عليهم قد العسين وضدك أتوسن ضال عشان واتوسدوه كما أرقدنا سانو سيحني أن ضبطنا أصاب حنبان أعصرنا أقوموشني عليهم دشارة ضدك أقوموشني وضدك أتوسني ليعلموا إني ضدك أجادان أن وعد الله الله بلغات كيس حق حق إنه يهي وأن الساعة ساعدنا لا ريب شك فيها لحد هذا ما إني دعيتون إذ وقت بالحس يتنازعون أي كمر ما بينهم دحضارة أمرهم قل ذا أصحاب الكهف فيها حال كودا فقالوا حيدها القار كود ابنوا كدس عليهم دشوضا بنيانا دس ربهم ربي قد بأعلموا بهم أوكي قال الذين كيوا حيدها دين غلبوا أتكاذي على أمرهم وهذا الكود فلايين لنتخذن وأن يلي عليهم دشوضا مسجدا مسجد بأن يلي ماشا سيدوا ألهم وشي واقي أينين أدر صدينك العقود ديبين inkii ba magaaladii tagay isagoo inuu shalay ka yimid oo shalay ugu dambeeyay suu mooday magaaladii buu arkay markaa oo aan sidii ba ahayn oo dadkii ruux ku ka garan waayay wuu yaabay markaa uu suugay ma aliga waalan haddana wuxuu gartay inuu na waalay markaa su'aalay leh meeshan iskaga baxay oo nin raashin haysta yuu u tagay lacagtii buu u dhiibay 300 iyo tartan ka horaysay lacagteeni lama ba yaqaanaba meel ay ka timid lama yaqaano markaa suu la yidhi war xageed ka timido dadkii ba يا الله يا بني وحلوقي إنك بقر كأها يا لوقي مركز سلاس وكسوة سميش بيجي مادين قلنا قال يا مسلم ويسوق شرينا وحيكشك يا نوشك قليه قيامه إن دعسي إن أنا دعين يشك قليه مركز سلاس درسات بالله توصي قلنا نسوي شيء دوا ألا سوي توصي أو نا إن قيامه بعيد دانته يا الله حقيقي وين كذلك كما أرقدنا سالو سيحني oo bacasna aanu soo toosinay yaan casarna u daalacsiinay ama u tusinay calaam tusooda dadka u tusinay liya calamu inay dadku ogaadaan an wa'dallahi alla balanti su haqqun inay tawhi alla balan qaad inay xaqta u dhacayso wa anna sa'ata sa'adna la rayba shaki fiha fi wuquciha dhicideeda shaki kuma jiro id waqti mar hadaba yey ahayd waqtigaasi ama id waqti sheeg yatanaazacuna dadkii magaalada degana ay kumur meen baynum dhixdooda amrum qoladan asxaab kaafi amr qor faqalu waxay yidhaahdeen ubnu dhisa calayhim dushooda bunyaan isku dhisabay leh oo inaga daayo waxa kale oo in wax ku dhisno rabbum rabbigood baa aalamu u bihim iyag qala alladina ku waxay qalabu oo adkaaday ala amrihim markii lagu murmo waan dhiseynaa ma dhiseynaa ku in adalkoodu naafidaa oo adalkoodu fuulay waxay yidhaahdeen lana takhidanna waxaanu yeelayna calaam dushooda masjida marka masjidka qabuurta lagu dhiso nabiyilaah maxamed aakhiru umrihi udurku wafaadi doon la'ana allahul yahuud wan nasara ittakhadhu qubur anbiya'ihim wa salihihim masajid salihin ti anbiya'da in masjid ku dul dhisi jireen waa malcuunin way hadii masjid qabr lagu dul saada rabto cidda dhistay waa malcuunin haday ka tooba keenan mooyaan waa masala dhibaato badan marka waxa weeye masjid iyo qabuur haday isku soo hagaaga hadii masjid ku horeeyay qaburta laga bixin hadii qaburtu horeeyseena masjidka la dumin laakiin li soo wadaayeen ma hayo labadood sayquluna dadku waxay dhihi doonaa salaasatu saddh weeye qoladan asxaab kaafigii raabicun kooda afraadna kalbuhum aygoodi weeye wayquluna kuwana waxay dhihi doonaan khamsatu shan weeye saadihi suhum kooda lixeyana kalbuhum aygoodi weeye خدما ملا أول بالغيب وحمقا أي ملا أول يا الله بدق قلبه ويقولون كحديه كونا سبعة تدبوي وثامنهم كسديديانا كلبهم أيقوديوي قلوا حاترة والنبي الله محمد قد شكت ربي ربي قيبا أعلموا بعدة تراضوا ما يعلمهم مؤغة تراضوا إلا قليل ضد يرموا يعني عبد الله بن عباس حولي ضد كاسا كمدا فلا تمارها كل أمر من فيهم لحضوا إلا مراء مرا ama dood daahiran oo muuqato tii xaq haysta mooyeen tiradooda waa inta iyo inta cidna kula murmay cidna kula doodin waxa hadii ila dooda ay noqoto
إلهي باتردوده أوجس سيدا حق يهاي ضد الحق تجنيها كل مرة ولا تستفتي هوي دين فيهم قلدا أمر قاضي منهم تدك حقي سأحدا قفنا هوي دين وحال قلدي هذا وصدح نبى يهاي كافريا وأيه قلينا واحد الشنب يهاي كل حيلين وأيه لا بد قول برجما بالغيب بالي إن حق ما قل يا جري وتطبع كسيدنا وأيه قل يا سأقولهم وذن عمرك يوره خمسة سادسهم وكسيد على سويني ماشى سبعة وثامنهم عرفت استعمال كذا مركي ترى التحية خمسة ثالثة وهو ثمانية لين ثمانية ذي هو كذرة والغد عرفتها صدا مركي إذا انتهى أي جن وكيس الراعي إمشى هرتوا ذا أي قادتك شرفت للراعي يا تاريخ الكجر هذا القرآن كله أقرأه أي بقى القرآن كله أقرأه ممنين تقل قادتك في عن للا الدرس أول الراعي أي قابك تحلق هذا وي يقولون قادتك وحيده ثلاثة صدح وي رابعهم كلبهم أي قادة وي ويقولون وحيده خمسة شوي سادسهم كالحيان كلبهم أي قوي ختما ملأوال بالغيوح مقنع ملأوال يعني نوحبك أغين ويقولون وحيده كونة سبعة تدبوي وثامنهم كسديدين كلبهم أي وذوي قلوا حاتلا ربي رب قيبا أعلموك بعدة امتراض وظهرت ألاهم بارك السديد دائنا يتايبا لقوضا ما يعلمهم مؤوغا امتراض وظهر إلا قليل إن يرمو يبدكم مؤوغا عبد الله بن عباس وكيل أنو ضدك يربانك منه ترجمان القرآن وي نبقى أدعي فلا تماريها كمر من فيهم أصحاب الكهف في قوضا ها كمر من إلا مراء مرا موية ظاهرا وعضو دليل هايستا ولا تستفتي ها علم ويدين فيهم أصحاب الكافي منهم ضدك حديث أحد قفنا علم ويدين وقفنا إيقا شاكا هدينا وسذيئا هاينا واحد تاريخنا كاي يقانا مجر ماشونا أرض فهم بأي هيدور دول كان هدى أردن لو يقانا باري قد حياء أردن دول كان تالغوش هذي ولا تقولن ها أردهن لشيء شينا إني أنا فاعل وان سمين ذلك شيء قدم بران سمين هدي إلا أن شاء الله إنه الله دون مي يعني إلا أن تقول إن ترى إن شاء الله إن ترى مي واذكر ربك رب لا حس إذا نسيت مركز اللي وده حس كمركز اللي وده وقولوا حاتر عساوه كله يهاي أي هديني إنه يجوهنون يا ربي ربي اللي أخربه وحكده من هذا كائك سؤاله حس سوابها نقوله الله سبحانه وتعالى نبيه وحلويني وأكيد قصة آية هاي مركي ويدينه أي يهودي قلدي مشركين تصوفرتي ذاتك أصحاب الكافي قال نوغا شاكي يعني كدول كورنا صوفة مري أيو نبي كوري بريبا ندين شاكي سن يطول عشو يكذب العالي ولكن نبي قال وحلوه حنونين ايا بريس لراسان سمين ولقا هدين إن شاء الله إلا ترامي ولقا هدين إن شاء الله إلا وحن إلهي باسدو كدقي أوغي مركي إلا أن يشاء الله دوحي كدين إلا أن تقول إنا ترا إن شاء الله مركي مركي هدين لوذو ربك أحس علمت وحي كو اول وحي لهدين ان شاء الله لما كان دي لو مر دم بهداد خصوصا ان شاء الله استثناء بالمثل استثناء علمت وحي وشرد وا متصل انه يحي بالمثل نك وايدي قبل ديده وان فر ان شاء الله وانه صعب قد ما قبطه لكن ادو استثناء هو كدبي وي كفر بيلي لكن علمت قار بال هداد الى وسنتهي استثناء مر كدبي اتلاه سيدي سيون بو نكون افليا بيدي mid kale wax ka soo dhig ilowdo markaad xusuusato sidii uu ahaa ula imow ba la leeyay war sidoo ahaa ula imow marka waxa tilaho kale allahay waxan ka rajaynaya waxan idinku aad weydiiseen wax ka dhaw inuu iiba sheegaba oo wax mucjisad kale buu siiyaba suuragal idinku waxana jeegaysane ashaabul kafi waxa noogu waramay leeyay wax ka dhaw oo aad uga mucjisan inuu allah siiyaba suuragal ku dhibaal wala taqulanna hadihin لشيء شيء إني أنا بفاعل وحاس من ذلك الشيء قدم بالربا سمعنا ليه إلا أن يشاء الله إنه الله دون صوي سيسن وتم ويبي معناه كده أنت واذكر حس ربك الرب لا حس إذا نسيت مركات إلا وذو ذكر الرب لا مركات إلا وذو مركاون خصوصا مركات إلا وذو مركات خصوصا تون كل واحد وإن شاء الله ليه وذكر سدان السمين وقولوا حس عساو حدود يهي أن يهديني ربي ربك إنه يوهنونيه لأقربك كلهم من هذا كان يدمك أدو ويديسين كم عجزتها نقبل رسل حاجة صوابك والله بيسوء وحيكون لك هذين أصحاب الكافي في كافي قد كونا 300 سنين صدح بقول السنة وزدادوا حي زياديين 9 سنة أي زياديين
سجالك زيادة وحالة صدق بقول السنة والشمس جاء هي صدق بقول سجال سنة وقمر جاء أول صدق هي صد السنة هي السنة سلس كيد مركي أي شمس قطاي سنة بكسر دح به عربي مركب بقول كي بصدق سنة كسر دح به بقول كي كلا صدق وكه والشمس جاء صدق لا بقول سجالك وحوي وقمر جاء مركي لقتل يوم والله بيسوه حيكون نجاد في كافين قد كذا 300 سنين صدح بقول السنة وزدادوا وحي زيادة 9 سجال والشمس قمر جبان تزيادين قلوا حاتنا الله الله علمه بما الله بيسوء انت يكون نقادين إلهي بأك سبحانه وتعالى قدك انت يكون نقادين وانا صدن الله إنه أقول شيء قيو السقال صدح بقول يسقال سنة وقمر أي كن نقادين الله الله علمه بما الله بيسوء انت يكون نقادين له ألا وحاوسونا لغيب السماوات سمد وحاكم مقال يو الأرض أرض ذو حكم مقن أبصر به الله هو أرك أجه وأسمع مغل أجه ما له مصون أن بدونه ألا غيرك مولي وحكال مية ولا يشرك إلا موداجيو الله في حكم حكم كيس أحد قفنا وحكم سير إلا موداجيو قفلا تليا مشرو قفوا كال مية مشرو أمر كيس الله ساس أفرين أبصر به وأسمع والغلا عربي وحلينا وح أفعل وتعجب علينا تعجب به ذا سنة وفاعلك أسمع ذنا وألقى جوي فاعلك فأما لا فاعلك إلا جوي أي بنانتين له الله وحوسنا لغيب السماوات والأرض أرض ذي السماء وحكم قنونا نجو أرك الله بالي أبصر به الله وحالك أجه وعجيب وعي وأسمع مخلي أجه ما الله ممسونا من دونه ألا غيرك ذاتك من ولي وحكى المية ولا يشرك ألا لما وذاجيه في حكمه ما ملكيس أحدا قفنا لما وذاجيه وطلو أغرب علينا وإله محمد ما كي أوحي إليك اللو وحي علي أو من كتاب ربك ربك كتاب كيسا كمدا لا مبدل وح بدل كرامتر لكلماتي ألا كلمات كيس قرآن كان كريم كان وح بدل كرا إيو ألا كلمات كيس وكلمتر ولم تجد هيل ميس من دونه ألا غيرك مستحدا ما يلا الله يحضر الله وأنه قال مهلا يصدقوا قبط قرآن كان وحي أغري ذاتك أشيك wax bedeli karaan quraanka ma jiro ila hadda wax bedelo waa la laayay sidii la qoray quraanka fiil la ururiyay aayad waliba meesha ay ahayd nabi ku dare la yiri ila hadda wax bedeli ma jiro wax isku day karaan ma jiro hadda marka nabiga uu aqri la leeyahay waxa la ino tilmaamayaan dadka marka uu dacwoonaysan oo u sheegaysan quraanka u sharxa oo quraanka iyo xadiidka nabiga u sheega la ino leeyahay nabigana taan baad dadka ku hanuuni la yiri watlu aqri ما في وحي إليك قراءة كلام بدل أن يؤجل كهلين وقراءة وعلى ربا وقراءك بالتي بنتي ألك وكرسيات كأغرد هدينين مرك هذا ما يسبب كرك كسب بالله حاشي سوى أغري سيون كأغرد جوكس ولي بقراءك أقول بالله ناظر وطلو أغري ما في وحي إليك اللو وحي لي ومن كتاب ربك ربك كتاب كيسا لا مبدل وح بدل كرامتنا لكلماتي الله كلمات كيسا وح بدل كرا أما وح كسوا بيرين كرا أما وحكا نقصامن كرا هبا يراتي منشرو ولن تجد هيلي ميسي من دونه ألا غيرك ملتحدا ما يلو الله إحضوط مغنقا سمجرت هذا إلهي أمر كيسا قادم ويدا هذا النبي إنك قال لنوسه قد بنايا عدكم مغنقا لنكرتا عدكم بدبادين كرتا من هيلي ميسي بالي واصبر كل صبر وكل حباس نفسك النفط هذا مع الذين قوي يدعون عابدي ربهم ربك قد بالغداتي أروسيي والعشي قربتي يريدون إيقو دونيا وجهه ألا في الدين سيدا تدي سيدوني ولا تعدو يين الطلاب عيناك إن دهابوا عنو بحق وضي يين الطلاب هكا إن دلالين بالللي تريد أدقو الدوني مركاد يكا إن دلالين سزينة الحياة الدنيا نلوش أنه قرح دينا ولا تلدح ييلين وهكا تلقادا من أغفلنا قفآن هالماسيني قلبه قلب جيسة عن ذكرنا ذكرنا يجيها هالماسيني ووالتبع الرعي هواه السدوت على الرعي وكانوا هذا أمره أمريكي سفرودا كي حد قدوه آياته وحي تلماميسي لما المشركوا العرب هو وين هو النبي قدنين إلى إسلام كقاتان بعد النبي قيمين وحي لأن إيه وانو كل فريسان وانو كل شاكيسانين لما كان مساكين تاه عمار بن ياسيري خباب بن أرتي سهيب الرومي بلال الحبشي عبد الله بن مسعودي لما كان إسكا كحيح لما كان مات فريسان كره وكان النبي قو isagoo daneynaya bal nimanka inay garow shaqaataan wuxuu yar jaclaaday inuu saayay si uu nimanka u la xajoodo bal wuxuu uga dhaadhiciyay ma jirtaa lagu yiri nabad kuwan agtooda kuwa la fariiso
kasu nabi guri alhamdulillah ilaahu ummada ida kadiga kuwa lay amray inaan la fadhiisto marka dadka muuminiinta saalixiinta wanaagsan daciif iyo wuxuu dooni ha ahade ka la fadhiisada ku dhaam ka la fadhiisana jabaarka daacwad sidaad u gaarsiin karto mooyaane ala fadhiisana kuwa la fadhiisa masakiinta allah wuxuu leeyahay wasbir ku xabaas naftaada maaladiina ku yidcuuna rabbahum rabbigood caabidayeen bilqadaati aroorti iyo walcashi galabti يريدون حالا يدوني وجهه الذي تدي في فرده سيدونيا ولا تعدو يالي تلاب عيناك اندهاب عنهم حقود وهكا اندى اللالين بألالين تريد حالا يدوني سزينة الحياة الدنيا نولشا اندو قرح لذلك ووين وضياسا إلى الله شكي ستأذربته ولا تدع هيالي وهكا تلقى هذا من أغفلنا قفكا من الضبول قلبه قلب جيس عن ذكرك الذكر يكدبولون هالمانسين تبع هواه سيد على يرضاه هو كان وهذا أمره أمر كيس فرودا كي حد قلبه وقولوا حاتنا الحق حق من ربكم بكاء هذا فمن شاء قفك الدون فلي منها الرمين ومن شاء قفك الدون فليكفرها قالوا إنا نوع اعتدنا وحن الديارين للظالمين الظالمين تمشركين تا نار النار نار تاسو أحاد أوكوب بهم يقصر أدقها دير كيزو أدور دين عوال بكتر وإن يستقيسوا هدي قرقار دلبان يقاسوا حلوغو غرغاري بما بيو كالمهل قد قد حق أكرة تسي سليد دوحا سنسنتا يلغم ميري قد قد كاسو يشوي الوجوه وجيغ السلي ويدوبي وجيغ بي سوحاح أشراب شراب حموي وساعد وحان حماتي نار تاسي مرتفقا ما لغو راحيس راح مجلتي واتسي أستيسو الله أوليه ذاتك وحادو شاكتا حق حق ألوكا هذي aniki doonana har rumeyo ki doonana habeeni marka amar ma aha fasax ma ahli shatiin ninki doona har rumeyo khayr bay u tahay ninki doona habeeni zalimiinta waxa loo diyaariyay dulmiga quraanku inta bada shirkigu isticmaala naad u deerkeedu dhinac walba ka jiro in meel uga baxan lahayn haday gargaar dalbaana waxa loogu gargaari biyo godgod oo kala kal muhli cadrat usayd ko kala wajiga dubi oo xumeyn iska ilaaliyaa فقد دعا معاه وكله حب مركي عبان حكمه وشرشرف هذا لمن ما هي إله مدن ليس وقولوا هاتر الحق حق من ربكم بكاء هذا فمن شاء قفك الدونة فلي من هرم أيوب ومن شاء قفك الدونة فلي كفر قالوا وكاء أم بدا يمد أم تدور عندنا المقسم ماي إن أنا وعدنا وحن أضيار جرينا للظالمين الظالمين تقالنا نار النار أحاط وقوي بهم يجسر أدقها الدين كذ وقوي دين عور بكثره وين يستقيسوا هذي قرقار ضربان يغاصوا وحلوه قرقار بماء بيو كالمهل قرقروا عكرة زيد وكلا يشوي الدبي الوجوه وجيال بيس وحاهم الشراب شراب كحن ويادوا القارة كحب عدمان قوبين وجيغان قيم وساعد ويحماتين جهنم يالنار تاس مرتفقا ما لغن مرتضى ولغن نستو ما الحوين إن الذين قوة آمنوا مؤمنوا بي وعملوا عمل فلي الصالحات عمل ناكسا إنا أنه لا نضيعها لذاتين من أجر من روح أجره أحسن وناجي عمل الحق عمل وناجي تلك النوع عاصة إلهي عمل في صغنوبة إلى تلعين مثقال ذرة وحسن هذا ذات ويسر الله كابا إليه الله سبحانه وتعالى عمل كاقا أما بتم وناس بارك الله بدن قوله استبتها الله مؤمنين تعمل كوض صالحية إن بدن باشاقنين عملك صالح بدعية شركة لبضوا يمكن بنائها أو وإن ألدت الله سمية شركة مركا وكان مدح بنائها طريقة النبي وإنه وحي النبي إنه كان وإنه بدعوك مركا كان وإنه لكن عملك هذه بدعة صوغة شو ألدت بها اللولة شيرين غير مقبول هذه بدعة صوغة لكن شركة يحقها وكل قلية هنا غير مقبول لبدا أقول عملك صالحة عملك صالح وكاك بدبادين يا أقول إن الذين كوا آمنوا مؤمنوا بي وعملوا عمل فلي الصالحات عمل وناكسين إن أنا قل لا نضيع أجنهم بي قياسة عربية مركي ساتهاي مركب إحسان كاسا لسو ميسا لسو مرين إن أنا قل لا نضيع هالذاذين مينو بيلهين مينو أجن من تروح أجري أحسن وناجي عمل حق عمل أولئك كوا اللهم حاصوا ناري جنات عدن نقاديك جنديس جندي لقلنا صلها تجري ويسعون من تحتهم يجهوز طاره وجدهود يدارهود
ألن هذا واديان يحلون وحلقوا قرحين ولقوا شرحي في هذه النظفين من أساول الجن حريه ومن ذهب ذهبه ويلبسون وحيحنا ثيابا خضرا وعقارا ذلك عقارا وقروح بذيه ومن سندوس حرير تلعسنا يو استبرق حرير أدقه متكئين عليه كدا جيجا في هذه النظفة تحدث على الرائك السرير أريك هذا وحلينا قرقا انت الله شرحيه daahiye iyo hoos laga xiray meeshaasiisa sariirta la dhigay taas ari kaleen deysa ari ka meel banaanta la ari ka maaha nicma waxa wanaagsan asawaab sawaabkaasi wanaagsan sawaabka sidaas ah wanaagsan waxa sunad jannadu wayna fiicantahay murtafaqan meel lagu raaxaysto tii hore saad murtafaqan ma ahayn tan xasan dadka muuminiinta ee saalixinta amalkoodu saalix yahay ee bid'a iyo shirki iska ilaaliyay abalkoodi waka wax alle uu og yahay inaan inagu ugu alle u diyaar garayna ولايك كوا عمل كودو ونكسن يهاي لو محاوسونا دي جنات عدن نقاديك جناديسي تجري وحي ويسعون من تحتهم هوستو دي ألا نهار واذيان يحلونا حلو حوي وقرادان الله حدو وحلو قنتا لقوح دي دعمها لقوح دي لقوح حرقو دي الدهب في معدنتا يا حل الليلة يا وحلو قرحنو لقو شرعي واسيدا قرادان لو بتلوي يحلونا وحلو قرحن لقو شرعي فيها جنات النحلة من الساورة تشن حريو meelaha lagu xidho mid dahab in dahab ah wayalbasuuna waxay xidhan siyaabo dhan khudran oo cagaaran dhan cad ma aha waa dhan cagaaran dhan madawna ma aha qadiid dharkaasoo min sinduusin xariir tilibsana way sabraqin xariir adag muttakiina waxay ku dagiigsan fiha jannada dhexdeeda calan araayki sariira oo sharxan nicma waxa wanaagsan as-sawaab sawaabu baa wanaagsan waa sawaabku waa kee waa ka jannada dhexdeeda نعمه يبيسود واحد مخصوص لا يداب اليه نعمه ثواب المخصوص الجنوي وحصرت وين في عنتها الجنه مرتفق كراحيس بين لو دمرسد لو غنسو بيش غون اكسون وضرب رساله لو قصده رتو صالح عبد الله غسين لبد قف منا اللي سيقانه منا اللي سو اقونين انتو الا برواقي كبري اي ددك كلا او فانيا مره قصده دبن دوني مين انت را كغلين وضرب الصمي صمي يعني وحلى صمي مثلك ووحلى صمي وي تصال الله صمي عدينا والينا وضرب الصمي اللهم ضدك مثلا تصال صمي خجلين اللبن ان تصال اغدك جعلنا ان ويا لحد ما مدخل جنتين لبا بيرود ومن عناب عنبه وحففناهما لبا بيرود وحن كو هريرين بنخل تمر ودنع والبتمر با كغا جيرتا وجعلنا وان يلي بينهما تحدث زرعا زرعي بير بلد دار والله وعينه بلا بيرودا دلع والبان التمر با كجلسا دحديدنا زرعي با لا بيرى كلتا الجنتين لبد بيرود با اتد ويلي من كلها ميدهد او من نبي ميسو ولم تظلم نقصام من ميسو من ميدها شيء اشين نقصام من ميسو وفجرنا وان دلع عين وان برقني خلالهما دحدود النهر انتم الله و خله يحيى لبن انت صاله او غدغ ني و خله يحيى لبد بيرود او عينبا او تمرنا دلع والبا اي كغا تالو dhexdana darci kaga yaalo biyihiina ay saamu dhex burqanaya oo midaha iyana aan ka dhusaaminno baayninno midaha sidii la doono soo saar ninkaas beerta soo leeyay wadribu usame u cadde lahum yaga masalan tusale rajulay labanne jacalna aanu yeelay li xadi ma mid kod jannata in laba beero oo min cnaabin cinaba waxafafnaahuma waxan ku hareereyno dhinac walba ka marinay binakhlin timir وجعلنا وحيا لبينهما تحدود زرع بين بلد تحدود أن بين بلد بيريا كلتا الجنتين اللي مضى بين رضبا آتد ويلا إمن أكلها من هذه ما أكلها وي ولم تظلم نقصام ما يسمينه لها شيئا سفع بيبعي وفجرنا واند الله عند خلالهما تحدود أن نهر التغل وكان له كان وحاوس من له أنك ثمر منه فقال وحكولي لصاحبه صاحبك كتكالي وحبدا هيسنين وهو يحاوره ولا هذا الوداج ويسوي ذا سنيان أنا أنيقى أكثر كبدا منك حقا قبالا حوله وعزو كقالي سنفر الحاجة جمعه أنا كالا ليني سبكوي نين ولالك ونسوحا هيسنين بكوي يقو محاور وحاليا هذا الكل يسوي ذا سنيان لوداج يا محاور لينا وحكوي لأنا حق حوله أنا كابدا حق ذاتك أنا كابدا ووفانا يا مؤكسا مالكي نكو حق ديالة وكان المحاوصون هذا له منك بيرتله ثمر منه فقالوا بكل لصاحبه صاحبك وهو صاحبك يحاوله لهذا الوداج أنا أنا أكثر
كابدن منك عقاد مالا حولها وأعز كاقالسا وكاثر هي نفر الحجدتك ودخل جنته والله سبحانه وتعالى.